ننداک ءِ جند ءَ وا 15 روچ بیگ ءَ، بلے ما ننداک ءِ شروع ءِ روچ ءَ ہمے پلان کتگ ءَ کہ چونکہ یک سیاسی احتجاجے کہ بیگ ءَ، تو ادا یک بک کلچر پروموٹ کنگ ءِ ہاترا ما یک اسٹالے بجنیں۔ تو وانا پرچہ کتاب وانا تو یک استے شریں ذہن ءِ روژنائیں استیں ذہن گوں کتاب ایں۔ مرچی استیں مئے کرا ما گندیں موبائل ءِ استیں کلچر استعمال ءَ باز بیتا۔ تو نوجوان ما لوٹیں کہ موبائل ءِ استیں ساتھ ساتھ آ بھی ٹیکنالوجی ہے، بلے آئی ءِ استعمال لمیٹڈ بھی بی اور مردم کتابانی نیمہ بیاں شر، تاکہ ایشی ءِ استیں بنیاد ءَ یک شریں معاشرہ تشکیل بھی بی۔ بلوچی کتابانی حوالہ اش کہ مئے کرا انی کم کتاب مئے کرا استیں موجود ہیں۔ ما کوشش کتا کہ سید ءِ استیں اکیڈمی والے گوں رابطہ بکنیں، سید ءِ استیں پوریں کلیکشن ءَ کتابانی ما ایر بکنیں۔ اور ہمے وڑا استیں منیر مومن ءِ یک کتاب ایریں، گیدی و استیں ساچشت۔ تو ما شعری و ردانکی دوئیں کتاب لوٹیں ادا موجود بہ بی، تاکہ ما استیں وتی جندے ہم زبان استیں بوانیں، آئی ءَ بزانیں، آئی ءِ تہا استیں بلکیں۔ بلے چونکہ انگت تک مارا چوشیں مردم دست نہ کپتگ کتاب بجاں، ما جیوز ءِ جند ءِ گروپ ءَ بھی کے بی صاحب ءِ استیں اودا اے جار جتا کہ اگر یکے پبلشری ءِ گوما مئے رابطہ کنائینی تو ما بلوچی کتب بھی استیں ایر کنیں۔ و دومی اگر یکے کرا بلوچی کتاب استیں، آ گوشی کہ ما اسٹال ءِ تہا ایر کنیں، تو ما بلوچی ءِ ہاترا استیں یک پوریں یک سیکشن ءِ آئی ءَ استیں دئیں، آ وتی کتاباں بھی بیاری استیں اے بک اسٹال ءَ بہار بکنتیں۔ و دومی نیما مئے کرا چونا مزنیں کلیکشن ہم ایر نہ ایں، البتہ ڈیمانڈ آئیگ ایں، بازیں کتابیں مئے کرا ڈیمانڈ اتکا۔ میراث وڑیں کتابے کہ فقیر شاد ئیگ ایں، آئی استیں ڈیمانڈ بیتا۔ و سید کتابے بھی ڈیمانڈ استیں۔ تو آیوکیں یک دو روچ تہا انشاءاللہ ما بلوچی ءِ لوٹیں یک شریں کلیکشن مئے کرا موجود بہ بی۔ ڈیمانڈ استیں، بلے انگت تک مئے کرا آ رنگا کلیکشن بلوچی ءِ موجود۔ چونکہ مولانا صاحب وتی تقریرانی توکا، گشتانکانی توکا اے گپ ءِ بار بار حوالہ ءَ داں کہ چونکہ اے دھرنا یکے ٹائم ءَ گوادر ءِ مہلوک ءِ حقانی گرگ ءِ واسطہ، دومی ایش ایں کہ اے یک تربیتی نشست ایں۔ آ سیاسی صورت ءَ استیں بہ بی، علمی صورت ءَ بہ بی، کجام بھی صورت ءَ بہ بی، تربیتی نشست ایں۔ چونکہ کتاب بھی تربیت ءِ بنزیں یا کہ بنیاد ایں۔ گڑا ما سرپد بیتیں کہ چونکہ پورے پاکستان ءِ تہا اے رجحان نیست ایں کہ دھرنیانی تہا کتاب استیں، ایر کنگ استیں بہ باں۔ گڑا ما سرپد بیتیں کہ ما کتاب بھی استیں بیاریں، اسٹال بجنیں، وانگ ءَ، مردماں وانگ ءِ نیمگ ءَ راغب بکنیں۔ انگیں سوشل میڈیا استیں دور ایں، کتابانی کہ ہما ارزشت پیشتر استیں بیتا، مرچاں چو گندگا نہ ایت۔ کے نیمگا مطلب ما نودربرانی واسطہ اے بوتا کہ ما ادا یک لہتیں کلیکشن آرتا گونڈوانی۔ آئی توکا ایشیں کہ ہر گونڈوے درساں ساری کہ ما اسٹالا جنیں، مئے اسٹال لگی، درساں ساری ہر گونڈو کہتیں گڑا ما یک کتابے ہما گونڈو ءَ را سوگات کنیں۔ فری آف کاسٹ، مطلب آئی ءَ را ما سوگات کنیں۔ دانکہ مئے مقصد ہمیشیں کہ ما اے بک کلچر کہ یک حدے ءَ تک ختم بوگ ءَ مئے سوسائٹی تہا، معاشرہ تہا، ما ایشی ءَ پدا بحال کنگ لوٹیں۔